تئی نزوریں بالا دا شورہان دل جنبیت سنجدرین گوائی ود جار ارگورا رنبیت نئے الپ وفاداریں نئے کے پی ازانتی یزد بت بلوچ چکچینی بانڈمان سر لنبیت کودکیں چراغ وشواب بابراگوں شت یکجا آنیے کے دس گوا رب مائکان چم نمبیت کس ندیس چشیں وابے بیت گسر یلیں دوستا آجوئی بس کاریں یون وشبواں ٹمبیت دشمنانی شادمانی روچ بیت دپا ہمجور تئی تمردیو زانتا مرپا واہگی تمبیت لشکرہ یزیدانی ترس و بیم دلا کب تک این وشی بس سالہ راج دل جگر سنبیت آزمان دل بندہ بال بتن آز بالیگ کس نزان چو محشر بیت ایو کی شپا منبیت